ቤት መንገድ አየር ሱዳን ዋና አካዳሚ መንገድ አየር ሱዳን ዶክተር አልፋተህ መሐመድ አሊ ዝርከቡም ሰራተኛታት መንገድ አየር ሱዳንን ካልኦት ሱዳናውያን አጋይሽን ሒዛ አስመራ መጽያ አብት መጀመር በረራ መንገድ አየር ሱዳን ናብ ኤርትራን ምጽምባል ዘተኸይደ አጋጣሚ ሚኒስተር ጉዳያት ወጣይ አቶ ኃይለ ወልደ ትንሳኤ ዝርከቡም ሚኒስተራት ጸሐፊ ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን አቶ አልአሚን መሐመድ ስዒድን ካልኦት ላዕለወት ሰበ ስልጣን ኤርትራን ተረኺቦም ድሙቕ ኣቀባብላ ገይሮምላ ብድሕሪ እዚ ኣብ ሆቴል ኢንተርኮንቲነንታል ዝተኻየደ ስነ ስርዓት ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኣቶ ሃይለ ወልደ ንስኤ እዚ ናይ ሎሚ መዓልቲ ተጀሚሩ ዘሎ ናይ መጓዓዝያ በረራ መቐፀልታ ናይቶም ዝሓለፉ ስትራቴጂካዊ ስምምዓት እዮም ኣብዝሓለፈ ግዜ ኤምባስታትን ዶባትን ክልቲኤን ሃገራት ተኸፊቶም እዚ ናይ ሎሚ ተጀሚሩ ዘሎ ናይ ሰማይ ዶባትና ድማ ንዝምድና ክልቲኡ ህዝብታትን መንግስትታትን ዘሐይሎን ዘዕምቆን ኢሉ ኣካየዲ ስራሕ ኤምባሲ ሱዳን ኣብ ኤርትራ ኣሰይድ ኣሲም ኣወድ ብወገኑ ኣቐዲምና ባንዴራታት ክልቲኤን ሃገራት ከም በልብላ ምርኣይና ተሓጒስና ኢና ሕጂ እውን ንመንገዲ ኣየር ሱዳን ኣብ መስመራት በረራ መጓዓዝያ ኤርትራ ዕውት ኣገልግሎት ክገብር ተስፋ ኣለኒ ኢሉ ዋና ኣካያዲ ሲቪል ኣቪሽን ኤርትራ ኣቶ ጳውሎስ ካሕሳይ ኣብቲ ኣጋጣሚ ኣብ ዘስምዖ ናይ እንቋዕ ድሓን መጻእኩም መግለጺ መንግስትታት ኤርትራን ሱዳንን ኣብ መንጎ ክልቲኤን ሃገራት ርክብ መጓዓዝያ ኣየር ግብራዊ ክኸውን ዘካየድዎ ጻዕሪ መጊሱ እቲ ናይ ኣየር መጓዓዝያ ርክብ ኣብ ርእሲቲ ኣገልግሎት መጓዓዝያ ኣየር ንምድንፋዕ ዘለዎ ግደ ዝምድና ክልቲኡ ህዝብታት ንምዕዛዝ ዓብ ኣበርክቶ ከም ዝህልዎ እውን እምነቱ ገሊጹ መንገዲ ኣየር ሱዳን ከም መፈለሚ ሓደ መዓልቲ ኣብ ሰሙን ናብ ኣስመራ በረራ ክገብር እዩ ምስቶም ሎሚ ብመንገዲ ኣየር ሱዳን ኣብ ኣስመራ ዝመፁ ሱዳናውያን ኣጋይሽ እቲ ውሩይ ሱዳናዊ ደራፋይ ሓመድ ኣላራሕያን 12 ሙዚቀኛታቱን ኣስመራ መፅኦም ኣለዉ ኤርትራውያን ተቐማጦ ኢማራት ሃገራዊ ባይቶ ኤርትራ ኣብ መበል 12 ኣኼብኡን ዘውፅኦ ደምዳዊ ኣዋጅ ብምድጋፍ ልኡላውነት ሃገሮም ንምኽባር ኣብ ጎኒ መንግስቶምን ሓይልታት ምክልኻል ኤርትራን ዶ ብምባል ኩሉ ካብኦም ዝጥለብ ከማልኡ ድልዋት ምዃኖም ደጊሞም ኣረጋጊፆም ንሳቶም ነዚ ዝገለጹ ብ4 ለካቲት ንውፅኢት መበል 12 ኣኼባ ሃገራዊ ባይቶ ዝምልከት ኣብ ዘካየድዎ ሰሚናር እዩ ኣብቲ ኣኼባ ኣምባሳደር ሃገረ ኤርትራ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ኮይኑ ዝተመዘዘ ኣቶ ዑስማን እድሪስ ጅምዕ ንህሉ ኩነታት ሃገርና ኣመልኪቱ ሰፊሕ መግለፂ ሂቡ ንሱ ኣብ መግለፂኡ ፅፍራ ወያነ ብውድብ ሓድነት ኣፍሪቃ ዝወፀ ብኣሜሪካን ኤውሮጳዊ ሕብረትን ማሕበረሰብ ዓለምን ዝተደገፈ ናይ ሰላም እማሜ ብወግዒ ከም ዝነፀጎን ንሳልሳይ ዙርያ ኩናት ክጅምር ይዳሎ ከም ዘሎን ሓቢሩ መንግስቲ ኤርትራ ግን ንእማመ ሰላም ተቐቢሉ ንተግባራውነቱ ድሉ ምዃኑ ብምግላጽ ማሕበረሰብ ዓለም ፅፍራ ወያነ ክቕበሎ ፀቕጢ ክገብር መንግስቲ ኤርትራ ፃዕርታት ይገብር ከም ዘሎ ኣብሪሁ ህዝቢ ኤርትራ ንሰላም ዘለዎ መርገፂ ኣቦትኡ ከም ዘሎን ኩሉ ሃገሩ ንምክልኻል ድሉ ምዃኑን ድማ ኣረዲዩ ኣምባሳደር ዑስማን ብተወሳኺ ምስ የመን ንዝነበረ ዶባዊ ምስሕሓብ ብኣህጉራዊ ዳንነት ማያዊ ዶባት ከም ዝተሓንፀፀን ዝምድና ክልቲኤን ሃገራት ይሕይል ምህላውን ገሊጹ ምስ ሱዳን ዝምድና ናብ ንቡር ንምምላስ ዝግበር ዘሎ ፃዕሪ ዝምልከት ድማ ኤምባሲታት ክልቲኤን ሃገራት ዶባትን ከም ዝተኸፍተ ኣብሪሁ ኣብ መንጎ ክልቲኤን ኣሕዋት ሃገራት ዝተረኣየ ቅልጡፍ ምዕባለታት ዘሐጉስን ንረብሓ ክልቲኤን ሃገራትን ዞባናን ምዃኑ ድማ ኣገንዚቡ ተሳተፍቲ ብወገኖም ኣብ መንጎ ኤርትራን የመንን ከምኡ ውን ኣብ መንጎ ኤርትራን ሱዳንን ዝተረኣየ ምዕባለታት ከም ዘሐጎሶም ጠቒሶም መንግስቲ ኤርትራ ንዘካይዶ ዘሎ ኣመራርሓን ናይ ሰላም ፃዕርን ኣመጊሶም ኣብ መወዳእታ ፅፍራ ወያነ ካብ ፀቢብ ጉጅላዊ ረብሕኡ ተበጊሱ ዘርእዮ ዘሎ ዕንደራ ንምምካት ኩሉ ኤርትራዊ ከም ወትሩ ድሉ ክኸውን ኣተሓሳሲቦም ብቋንቋ ትግርኛ ዝሕተማ ጋዜጣታት ሓዳስ ኤርትራን ትርግታን ብምትሕጋዝ እቲ ብኤርትራውያን ቅድሚ ሓደ ዓመት ዝቆመ ቪዛ ፍሪክ ዝበሃል መርበብ ሓበሬታ ናብ ሙሉእ ዓለም ብኢንተርነት ከም ዝዝርግሓ ተገይሩ እተን ጋዜጣታት ኣብ መርበብ ኢንተርነት ብምእታውን ኣብ ወፃኢ ዝነብሩ ኤርትራውያን ብሓደ ካብ ኤርትራዊ ቋንቋታት ብዛዕባ ሃገሮም እዋናዊ ሓበሬታ ክረኽቡ እዮም በዚ ኣጋጣሚ ኣሰናዳኢ ሓዳስ ኤርትራ ኣቶ ይትባርኽ ሃብተ ጊዮርጊስ ኣብ ወፃኢ ዝነብሩ ኤርትራውያን በዚ ተኸፊቱ ዘሎ ዕድል ተጠቒሞም ነቲ ዝፀንሖም ፅምኢ ሓበሬታ ሃገሮም ከርብዩ ተስፋ ኣለኒ ኢሉ እቲ ብኢንተርነት ዝዝርጋሕ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ብትሕተመሉ 3 መዓልትታት ናይ ሓደ ሰሙን ብኡ ንብኡ ኣብ መርበብ ኢንተርነት ክኣትዩ
بقانقو إيرترا زحت ما جازيت أتات عب إنترنت كأتوا مخالن نحدا كابتم أفريقيا قانقو أتات محيالن مس وناوي تكنولوجيا كم استأسر مقبرن زبلو علاماتات نيتي عبز حلف ورحيا بس مراست خيرها جراوي وعلى قانقو أنس نتحفن أفريقيا جبراون نتزلب بس سجومتيوم كالوت قانقو أتات إيرترا زحت ما جازيت أتات عب إنترنت كم زنب ببان مقبر مرب كم زلون مرباب حبريتا فيز أفريقيا جليتهم ቪዛ አፍሪክ ከቀድመ ሐደ ዓመታት ሒዙ አብዝአይ ዝርከቡ ኤርትራውያን ነቲ ብድምፂ ሓፋሽ ዝፍኖ ዜናታትን መደባትን ብኢንተርነት ከም ዝከታተልዎ ክገብር ፀኒሕ እዩ ቪዛ አፍሪክ ኣብ ወርሒ ልዕሊ 1 ሚልዮን ተኸታተልቲ ኣለዎ ማሕበር ቤተ መጻሕፍትን ሓበሬታን ኤርትራ ብ5ሽን 6ሽን ደካቲት ኣብ ኣስመራ መስራት ጉባኤ ብምክያድ ብወግዒ ቆይሙ እቲ ማሕበር ንኹሎም ኣብ ስራሓት ቤተ መጻሕፍቲ ስነዳ ሓበሬታን ቤተ መዛግብን ዝዋስ ውልቀ ሰባትን ትካላትን ዝጥርንፍ እዩ ዕላምኡ ድማ ኣብ ኤርትራ ቤተ መጻሕፍቲ ንምምዕባልን ንትካላት ሓበሬታ ኣገልግሎት ምሃብን እዩ ኣብቲ ጉባኤ ዳይረክተር ማእከል ምርምርን ስነዳን ወይዘሮ ኣዜብ ተወልደ ንዕማማት እቲ ማሕበር ኣመልኪታ ኣብ ዝሃበቶ መግለፂ ኣብ መላእ ሃገር ካብ ደረጃ ዞባ ክሳብ ዓድታት ምዕሩይ ዝርጋሐ ቤተ መጻሕፍትን ማእከላት ሓበሬታና ማዕቢልካ ንጡፍ ኣገልግሎት ከም ዝህባ ምግባር ብዛዕባ እቲ ስራሕ ኣብ ህዝቢ መንግስትን ትካላትን ግቡእ መረዳእታ ከም ዝህሉ ምፅዓር ከምኡ ውን ኣብ ህዝቢ ባህሊ ንባብን ሓበሬታን ምስራፅን ካልእ ኣድለይቲ ሓበሬታታት ምዝርጋሕን ምዃኑ ሓቢራ ኣብቲ ኣኼባ ንኣጠቃቅማ ዝርግሐ ምርበብ ሓበሬታ ማለት ኢንተርነት ኩነታት ኣጠቃቅማ ምንባብ መፃሕፍቲ ኣብ ኤርትራ ካሪክሎም ኤርትራን ምዕባለ ቤተ መፃሕፍቲ ኣብያተ ትምህርትን ዝምልከት ብዝተፈላለዩ ምሁራት መግለፂ ቀሪቡ ኣብ መወዳእታ ማሕበርተኛታት ብኣሰናዳኢት ሽማግለ ተነዲፉ ኣብ ዝቀረበ ቅዋም በብጉጅለን ብሓባር እንድሕሪ ምክታዕ 16 ዓንቀጻትን ሓደ ውሽጣዊ ሕጋጋትን ዘጠቃለለ ቅዋም ኣፅዲቖም ከምኡ ውን ንክልተ ዓመት እተገልግል 13 ዝኣባላታ ሽማግለ ብዲሞክራስያዊ ኣገባብ መሪፆም ኣብ መወዳእታ ነፍሲ ወከፍ ውልቀ ሰብ ዘንበቦ ጋዜጣታት መፅሄታትን መፃሕፍትን ናብ ማእከል ምርምርን ስነዳን ከረክቦ እቲ ማሕበር ኣዘኻኺሩ ነቲ ዝተረኽበ ናብ ግንባራት ዘለዉ ሓይልታት ምክልኻል ኤርትራ ከብፅሖ ምዃኑ ድማ ኣረጋጊፁ ኣብቲ ኣጋጣሚ ሚኒስተር ትምህርቲ ኣቶ ዑስማን ሳልሕ ማሕበር ቤተ መፃሕፍትን ሓበሬታን ኤርትራ ንምምስራት ካብ ነዊሕ እዋን ትፅቢት ክግበረሉ ከም ዝፀንሐ ሓቢሩ እቲ ማሕበር ኣብ ሕብረተሰብ ዝፃወቶ ተራ ብቐሊል ከም ዘይግመት ብምምልካት ድማ ንሕብረተሰብ ብዛዕባ ኣጠቃቅማ መፃሕፍቲ ኣተዓቃቅባ ሰነዳትን መዛግብትን ካልኦት ምንጭታት ሓበሬታን ከስር ዘለዎ እምነት ገሊጹ ሓላፊ ስነዳን ምርምርን ህዝባዊ ዲሞክራሲን ፍትሕን ኣቶ ዘምህረት ዮሃንስ ብወገኑ ምዕባለ ራህዋን ሰላምን ዝመፅእ ብሓበሬታ ምዃኑ ጠቒሱ ሃገር ንምህናፅ ተበጊስናሉ ኣብ ዘሎና እዋን ንሓበሬታ ብግቡእ ክንጥቀመሉን ክንምስርሖን ከም ዝግባእ ኣዘኻኺሩ እቲ ማሕበር ምዕሩይ ዝርጋሐ ኣብያተ ንባብ ክህሉ ክፅዕርን እተን ኣብያተ ንባብ ንሓፋሽ ከገልግላን ድማ ኣተሓሳሲቡ ኣብ ትንሻኣይ ንኡስ ዞባ መንሱራ ዝተሰርሓ መባእታ ቤት ትምህርትን መደበር ጥዕናን ኣገልግሎት ጀሚረን እዘን መደበር ጥዕናን መባእታ ቤት ትምህርትን ንዓድታት ትንሻኣይ ምግራሕ ማይ ወሰን እንጃሓይን ኣዲሰናይድን ከገልግላይን ብምስራሕ ናይዘን ማሕበራዊ ኣገልግሎት ዝህባ ትካላት ተቐማጦ ዘን ዓድታት ርሑቕ ካብ ምኻድ ክድሕን እዮም መባእታ ቤት ትምህርትን መደበር ጥዕናን ትንሻኣይ ንምስራሕ ኮማዊ ደገፍ መንግስቲ ኤርትራ ልዕሊ 1 ሚልዮን ፈረቅ ኣናቕፋ ውፃእ ገይሩሎም ኣብቲ ብ3 ለካቲት ዝተገብረ ስነ ስርዓት ምምራቅ ሓላፊ ሚኒስትሪ ትምህርቲ ጨንፈር ዞባ ጋሽባርካ ኣቶ ቦክረፄን ሃብተ ሚካኤል እተን ትካላት ንተቐማጦ እቲ ከባቢ ዝህቦ ኣገልግሎት ብቐሊል ከም ዘይግመት ብምሕባር እቲ ህዝቢ ብግቡእ ክግልገለለንን ክከናኸነንን ኣዘኻኺሩ ትንሻኣይ ኣብ ዞባ ጋሽባርካ ኮይና ኣብ መንሱራ ንሰሜን 40 ኪሎ ሜትር ርሒቓት ትርከብ ዓድያ ሓጋገዝቶምን ኤርትራውያን ኣብ 2000 ዓ.ም ኣብ ዝካየደ ኣህጉራዊ ግጥማት ክዳን እዩ መሪፅዎም ኣህጉራዊ ፈደረሽን ኩዕሶ እግሪ ነዞም ተመሪፆም ዘለዉ ኤርትራውያን ደያኑ ተመክሮኦምን ብቕዓቶምን ብምፅናዕ እዩ ኣብ ኣህጉራዊ ግጥማት ንክዳን እዩ መረጋገፂ ምልክት ባጅ ናይቲ ፌደረሽን ሂብዎም ኣብቲ ትማሊ 6 ጥሪ ኣብ ስቴድዮም ደንደን ዝተገብረ ምዕዳል ምልክት ባጅ ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ ስፖርታዊ ጉዳያት ኣቶ ኣልኣሚን ስራጅ ንደያኑ ዓዲልዎም
بشحن شعت ميتين تيس عن شعت شو مون تاب هجراوي ودرات كعسو زدانو إيرتراين ديانو بهجراوي فدرشن كعسو مال تفيفا تمريت أمنيرم أهجراوي فدرشن كعسو أجري أب أهجراوي قد مات زدانو ديانو عمت عمتيو مرج أزا كايد كبرت عزبتي زينا وش تهجر أبستفت إيمو الله دحرقة لخال إتدما زينا وتهجر حيزلكم كأربي مكتتالكم عدم زينا وتهجر أنتار من قصة أنغولا زك على سلوك جلينيتا تا أوشت سلس تسمونات أبز كايرو متقعتي لعلش هم منتهم يتوه تهدرات كم زقتلة أب ليزبون بورتغال أبزوت أمجلت يافليتهم أبت قد أم كابتن دقفتو زنبرا من قصات كرخبو زيك اللي زتفل عليها أطوار كم زمن زعيق أت مجلت يرد يونيتا أبت حساش حين تعتمد ميتن تيس عن شو منتنا أنتار من قصتي متقعتو كابز خفتنا نجو أبيت كسارتات كم زوردو كجلت يتنيحهم بفلاي تبي معدن الماز هابتام زنبريا بقطط صرو زنبرا بوتاتات بسراويت من قستي دحرم من زعو تقود جلي بقلولا وكم زلويو بتعزب تيز حبر زلوم مبابات تحت غرطي أمونغ أول حقرات كم من قد بابور أقل قلوت ماين إلتريكن مقعازيا مدرن أيرن بحرن ممحياش أبزبل زتا كوريوم بتو الساخي بانك لمعات أفريك أو ننتقوني ممحدر بايتو نايت بانك بزفقدو مسارات لقحن هابي نمدبات لمعات أول هجرات أم تجوار عبي أستوازو كجبريو. إذا بنك لمعات بحال زت وصلنا مدبات نمتجوار زت بجسديو ويس كم كل غال بنك تاتيو زسرح. بنك لمعات أفريقيا كم كله قال بنك تاتيو كسرح. بقدام النت رأس مال نايت بنك كاب 100 مليون دولار زي حلف وسنيو. تصادفوا أبال حقراتون انتقاني زستو السنيو. زا قديم استقسكو مدبات قن بقزوف تصادفوا ناي الجماهيرية ليبيا زمواليو. حجزة كبر زتو السنة مدبات اللودو ويس نمزاز معدود انترايو زلو. لك عيو كم مدب سفيرو ألو نمتقوارو دما وزاعتن يتات يخونو أفريقا وانكيلاتات بمجمرتا مصنعتات قبريوم بتستقبر مدباتكا بنصور كرسي كغربيو مرحت حقرا سحل سحارا تاو تشارتر أبزب الفري ممنيروم بحريات نايزي تشارتر زي كميو ستاو تشارتر حدش ترئيو يكونن اتنسو حيزو وزرلو متكلات نبعلو عمنا يودب حبنا افريقان زوباويان ودباتن تشارتراتون علو سلزي نت متكلات من رقاتن بوو تقيدكا نمسرح زرلو دلونتن نمرأي ترايو ننجمينا النخد كان اقرا من قدخا ابكارتون بمورات مس بريزدنت عمر حسن البشير تميايد كانيركا كم زفلت اون اب قبائي هاقرا سحل سهارا زمدنا ايرتران سودانن عبي ادنا قوتن موغوسن رخيبيو سلازينا كارتوم ركبكم مس بريزدنت البشير عم من تايزة تكور اينيرو اولا زوال الشوال بمجم مرتا اتزعن قدزنا برا نقرات بمقلايو كرم حجز العل زينا برا قدياتا لعنا بسفعو كنما يتحقزونايو مبعلو تي ابا دوحا قطر بدحريون ابا الجماهيرية ليبيا زخطرنا الوصن معات حفشاو متكلات ترايك بها الزكال انتتي ابا سمران كارتمن زتما يتنا لقدات عب نقداوي من لوات زوباتات مبرق سودانن معراب إرتران بتحت قرص خمسة أساسر مقبار بتقبار دما برارا من قد أير كمز جمر مقبار عبدو كليتين هاقرات تسطان كسانة من رقات متحقازن بحبار مسرحن هاقراويان تكالاتن عبدو بات تركبو أما حضرتن دما كمز ساتفو مقبار وزاتي زبلي نيرو بزي كازي نخلتينا عبزي قدسو زواويان قدات كمزنا يقبعي حقرات سهلة سهرة إذا أمسلة أو كل على اللوم بزعبا أن نبلون قداتنا على العلنة تمايتنا إذا ما يتم السودان إذا لنا زمدنا زباوي عمقات زهبويو أما سأي زمدنا إيرتران سودان أبستفل علي مدات سفيح ناي متحقاز من سرة حيزو كمزدد للقاء أيترات رنيو
بزعبا مملاس ايرتراويان سدتنياتات كاب سودان بزملكتك تمايايت كومدو بزعبا زغو دايزي مس احقراويان ودبات ركبات كمزلو كومون معكنا زينا ايقلس علوا ملس خانتايو المنظمة الدولية المعنية بالشأن نس قد دايزي اب كارتوم تمايايت نالو نيرنا اتزاقد استماع ابزو قد دايزي ناي حوار مرد اتالو قد داي سدتنياتات مفتحكا امني حوار متكلات استسرتيو ناي سدتنياتات مزقباخ قبرن امونغو سدتنياتاتن امونغوتون ايرتروان كنسوم اب سودان كم كل سودان او زيقا بلوء مسل زرخبو زلون بحق ناي تهاجر زقيادون كمدما اب ايرترا زرقبو سودان اويان كم كل ايرتراو زيقا ملوء مسر زرخون بحق نايزة هقر زقيادون فلالي خاكر اتسمام انا لنا مخناتو خمز يوم زامسلو اب كالعيت هقرهم كم زرلو يوم زقصرو بزعبا مملاس سدتنياتات بزملكت كوميشن سدتنياتات ودو حورات هقرات مجمرتا وطرنات يوم سدتنياتات كم زقبيو بدحري دما ناين مملاسو مدبات كسرعيو زقود دايات زقا كابتي استمياتنا لو قدات اتغندي نيرو President Isaias Afwerki N'Djamena Melseka Afwerki N'Djamena l'ouk Djibouti et Gobae netabagso Djibouti bzaaba Somal ab agenda khosfro hatitu nero entokhona gna itawaten baqaddamnet bahriyat nay Djibouti hizato zellato bagso kemiza amselew selamntay kefeshilu wala awalan qabl kull shi ma kan mabrur zawaw gricitat zellal guddat kullal agaddasnat ay nabaron أبان هاقرات سهالي سخاراون نخمز الزأمسل القدات كملسا مسألة ما قبائن الساني كونن أبجيبوتي قبائي مرحتي تخايدو نيرو نحن هاي تساتفنايان يخون بر قدائي قادن سومالن كالي مستطا زوبانا ستأساسر قدات النميات هتوص قبائي خببر رئيتو أقريبنا نيرنا أب أخيوا جيبوتي دما اتن سرعات وياني توهيبو زنبرا وكلنا قدائي سومال نمكتتال نابجيبوتي خمز محلال افتقيرو حجي جيبوتي نقداي سومال نمفتح بزعبا تبقسو جيبوتي تزارب ألا لكعيو اتي جيبوتي أبقو بأيان جامينا زقربتو حساب أبوتو ينبرن نحنا زقربنا يا حساب خاقرا سهل سهرا بقداي سومال كقدسا قبويو مخنياتو ساتان كسانة سومال سلزا قدسا سومالا وين شقراتهم بعلاتهم نخبط حدوما عدل كوها ومالو إذا قداي زي حدا كابتي أهقر أفريقا بلتا قداس نتزت متزولو قداي بمخانوخا حقرات سهل سهراون نشقر سومال مفتح نمركاب لعلتا قداس نتك قبرا قدنيو يقول نبر نيزم الكتوم شنخات كيس ساتفكا أبزباو قيشتات مؤتاو فتشيمو مخنيا يكونن بزي مخنيا تزخايو اتنجبو التحاساب تقبال نتزير خبي حفشاو قمقام بزعبا وطيئت ما يزقوا بأيزي كميو إذا متخاب زي كابكال أود صبوان متخابات زليلي لنطلو قبراو مدبات نمعوات تم أزازنتن دولونتن قراتنتن سلسلويو إذا دما نتحستون عقم الجمهورية الليبيا أبقمت أتخايو حاو كولونيل معمر القذافي نبعلو نمس أي زربح استراتيجيو مدايات نمعوات كل عقمتات كم زغرب أرقاقي تبلو إذا متخاب زي كابكال أود زفليو كال رقحيتات دما بزعبا أبا قزياوي قدات يخون ويون نمن نبابرو هزبي بغطتا أبزتن كفو قدات كم أون قدات ساتان قسانتن أول حقرات العلو زغبرو أقباب ميتاتيو سلاز دما إذا متخاب زي كابكال أود متخابات أفريقا نلعلي ناي عوات تسفان ملكتن زلويو حدا كابتن إذا متخاب زي نحوار مردداتا كلن أول حقرات نتي مرقات حدنة أفريقا زب الحساب أم عزاز إيواسعين متأخخاب سحلة سهرة مسجيزية متكأتا ودب حدنة أفريقا دي كخون ويس مزي بمسارت حدش وعل كرقاق زبها الحدنة أفريقا قن نقني زغيريو كابكالو أوت زباتات أفريقا زتنت ألي متأخخاب ديخي كخون إذا حجي الزاربو القدائي كونان انتخونا قلنا بزقوانزي أبالا سهل السهرة حدنة أفريقا من الرقاز بحبار إسر حلوة President إساس مقلت قبائن جامينا نقجت إيرتران إيتيوبيا نايد أوسون انتايوت مخنيات
እዚ ጉዳይ እዚ ክልዓላይ ፀቕጥናሎ ደገፍ ንምርካብን እቲ እትረኽቦ ደገፍ ኣብ ዜናውን ፕሮፓጋንዳውን ሓልክታት ንምምዝማዙን ኢልካ ናብ ሰብኣውያን ውድባት ናይ ምጉያይ ፖሊሲ ይኹን ዕግበት የብልናን ብሓባር ኣብ ዘገድሱ ጉዳያት ጥራይ ክንመያየጥ መሪፅና ስለዚ ድማ እዚ ጉዳይ እዚ ከምዝዕፀ ጌርናዮ ምክንያቱ እዚ ኣብ መንጎናን ጭፍራ ወያነን ዘሎ ግጭት እዚ ኣብ ኢድ ውድብ ሓድነት ኣፍሪቃ እዩ ዘሎ ሃገራት ምትእኻብ ሳሃለ ሰሃራ ግርጭታት ኣፍሪቃ ብሰላማዊ ኣገባብ ክዓርፍ ምእንቲ ደገፉ ከበርክት ምዃኑ ምጥቃሱ ጥራይ እውን እኹል እዩ ምክንያቱ ነቲ ንሕና እንደልዮ ካብ ስነ መጎት ሓይሊ ወፃኢት ዝኾነ ሰላማዊ ፍታሕ ዝድግፍ ስለ ዝኾነ ፕሬዚደንት ኢሳያስ ብሓፈሽኡ በዚ ምትእኽኻብ ሃገራት ሳሕለ ሰሃራ ዕጉባት ዲና ሓደ ምትእኽኻብ ዘለዎን ሃገራት ኣብ ዝገብሩ ኣኼባታት ናይ ሓባር ውሳኔታትን ለቦታትን ይሕልፋየን ካብ ተመክሮና ከም ዝተምሃርናዮ ግን ኣብ ግብሪ ኣይረአን እዩ ኣቀራርባ ምትእኻብ ሳሃለ ሰሃራ ግን ተስፋ ዝህብ እዩ ንጉዳያት ብዕቶብነት ዝሓዞም እዩ ዝመስል ስለዚ እዚ ምትእኻብ እዚ እውን ንሃልኪ ጥራይ እንተ ደኣ ኮይኑ ዝገብሮ ዘሎ ዕድሉ ካብተን ዓበይቲ መደባትን ኣገዳሲ ዕላማታትን ሒዘን ዝተበገሳ እሞ ኣባይታ ዝኾነ ይኹን ለውጢ ከይርኣያ ዝተረፋ ውድባት ይኸውን እዚ ጉባኤ እዚ ካልኣይ ጉባኤ እዩ እቲ ድሌትን ዕቱብነትን እውን ኣቦትኡ ኣሎ ሕጂ ዘድሊ ዘሎ ተሳትፎን ሓበራዊ ስራሕን እዩ ብተወሳኺ ቁፅሪ ኣባል ሃገራት እናወስኺ ዝኸይድ ዘሎ ኣብ ኩሉ ቦታታት ካብ ኣትላንቲካዊ ውቅያኖስ ጀሚርካ ክሳብ ማእከላይ ባሕርን ቀይሕ ባሕርን እስትራቴጂያዊ መደባት ብዛዕባ ዝትግበረሉ ክትዛረብ ሕጂ ኣፀጋሚ እዩ ዝመፅእ ኣኼባ ምትእኻብ ሳሃለ ሰሃራ ቀደምትነታትን ብዛዕባ እቲ ቀደምትነታት ዝትግበረሉን ክውስን እዩ እዚ ውድብ እዚ ክሳብ ክንደይ ባህግታት ንምትግባርን ገሌ ካብቲ ኣብ መትክትላቱ ኣስፊርዎ ዘሎ ውሳኔታት ንምፍፃምን ድሉ ከም ዘሎ ከዓ ዘመስክረሉ ኣጋጣሚ ክኸውን እዩ ኩራት ዓዘብቲ ብምክንያት ምንዋ ሓድሽ መደብ መዛግብ ታሪክና ካብ ሃገራት ዋንጫ ኣፍሪቃ ርብዒ ፍፃሜ ግጥም ናይጀርያን ሰኔጋልን ጀሚሩ ብምፅንሑ የቕሬታ ንሓትት ሕጂ ብቕታ ናብቲ ፀወታ Ah, c'est bien fait pour Canou, là, au milieu du terrain. C'est bien fait pour Canou. Ah, une faute sur Canou, là. Le premier carton. Le premier carton pour le bas. Le premier carton est dit. Alors, c'est peut-être aussi l'affirmation de l'autorité de l'arbitre, M. Tangawa Rima, du Zimbabwe. Ah oui, je pense qu'il faut qu'ils mettent les deux équipes au pas. Je pense que c'est une bonne chose. C'est une bonne chose de l'affirmation de l'autorité de l'arbitre central. Il est assisté, comme d'habitude, ici à Lagos, par M. Rafael Guerrero d'Espagne et Dante Draman du Mali. Vous le savez, vous l'avez peut-être suivi sur Canal France. Eritreans residing in the United Arab Emirates affirmed their stand by the government and defense forces after voicing support of the declaration made by the Eritrean National Assembly in its 12th session. Mr. Usman Idris Jami, Eritrean ambassador designate in the UAE, availed of the occasion to brief the participants on the current situation in Eritrea. Mr. Usman said that the TPLF regime is preparing for a third round of bloody war after rejecting the OAU peace plan.
He further underlined Eritrea's efforts for peace and at the same time of its readiness to defend the country. Mr. Osman went on to point out that the Eritrean-Yemeni good relations and the normalization of ties between Eritrea and the Sudan. The participants on their part expressed satisfaction at the new developments and reaffirmed their readiness to foil the TPLF regime's selfish aims. Hadas Eritrea and Trikta, both Tigrinya newspapers, will be available on the internet thanks to the year-old visa-free information network established by Eritreans. The newspapers will help satisfy the demand for immediate information in one of the Eritrean languages. Mamiom, it's sim kaptu alayu terakibu. Art deco, decorative art, bufuluizito at ezitesaleme senet web maletu. Agatma bilhamzit osko, kadmi sisametat, abshin chatemitin salasatat maletu, shuzitahanse, abkatamasmara bifilai, serhat art deco, bhami kathazalo. أبكمي كونتات يركب نعو أخي بلاشو انتاي كنتكنن تنقعن كنقبرا لنا نمز أخي كمي كونيو زد حستو مدبنا حبيرنا نكتاتل مسانا مسيو أمو داتا عصر تتشع التخفل زمن إتقاليويان إيرترامس حزوا نتاب تركاويان كالوت قزاءت انتزاماد معبالي رئياز نبرت متصواعيوم كم مأكل زد قومانيروم بحرياويك أمامت آن أزيوعيك لما أنس لزيت سما معنقن أبشحن شو منتميتن ديس عن تشعادتن نابس مراقي إزوم أبشحن تشعت ميتن عسران كلتن نايت ألي مراحي بنيتو موسوليني نابسلت أن مسديبة جزأت روما نملة أفريقيا نخصفح في حمد بتحنس إتو إرترا كم ما أكل نايت جزأت كتكون سلزتو السنة خاء أسمران قالوا أتكت ما تتحجرنن قلت أوف معبالي نخرقيع أدل رقيبا حيارو من جستاويانن بحتاويانن تكالات سريحن زمناو هنسقطت كاء تهانيتو أبشحن تشعت ميتن أربعن إرترا أبتحت سهارا كبزركة بحقرات أفريقا كالا أي تي بي إندوستريز معبرة حقر كتكون مبقعة ينقر الله أسمرا دما بفلاي بهنس أتات كالت إفاس وقيمة إتوم كابشحن تشعت ميتن كسابشحن تشعت ميتن أربعتات أبزخة تماز التصرحين تساتات فلوي النتس لزلوهم كم كرسين خاقل قلوز بقعهم باللي تشعتات هلوهم كم قواميتن كالا ايتن هاقروم سلزو سدوا كلو تشعوز ندوو هنس اتات عزوزا قداس نتزلوون بفولي وك اتون سلماتن زوك ابانيو بفلاي ابتقزيتي ابشحن شعتم ايتن سلاساتات كلو هنس اتات ابعالم بارت ديكويو زهنس نيرو سلزخ ايوم ايتاليويان تودا درتن موحان بتقدتي تقبابوم كمسكرو بزحزز عارو إتبع الجواب أرت ديكو أب إرت رايحون قالوا أتكت ما تتعلم زت سرحين سأتتم بأر بجبو زت سلمن زوج أبن كينو نرأيو أزيوس حبن مرخنيو أسمرا دما كابتن أبت أوانتي عبي أقربو توحيبون بوزحات هنس أتات أرت ديكو زتسر حلن وكوبات كتماتات عالم كونت كساب لو مخاء نزخون وطساعتينيا أزياء تمسطو بوزحات غازيت إنياتاتن عبي تسحفتنون أسمرا كاب بوزحات كتماتات أفريقا زتسبقتي لوم إيقلتوا جلينا من البات نتوت أي أوروبا أمريكا زركب سمايت أكس هنس أتات كم مجلس ملك كتما نوستون خون ك
كإلاتات سنهنس أغن اتبملكة أرت ديكو زي تسرحي تودا دار خمزي بلو يقلصو. أبزقوان زغن اتزحزن أبوزحات كتماتات عالم سرحات أرت ديكو زخونو هنتساتات فريسومس بنوحت رشانات تتكيوم لومي كمزعينت سنة هنتساز اللون كتماتات أب عالمنا أزين وحداتين أب أفريكا حادة خلطة تزيكوينو أيتان حنن أب اسمراغن بفلايا مأكل كتما درقابو مولونا أرت ديكو هنتساتاتيو إزد ما نرقسة كتمانا كابوزحات كتماتات أفريك أنكالو أوتن فليتي قبرا مبزحتو ويدار قابو مولو بأرت ديكو زي تسرحن ساتا تسمرا لعلي سس عامت جيرولو تمنيخا بخطور بها قندليتن إزي زي بها القلبتن كأتهانيتو كم أبنت فيات تاليرو نوسد بغرز نفاريتا معروفة أنك اللايا تهانيزا بشحن تشعاد تميتن سلاسان شمونتن فيات تاليرو بإتقالياوي إنجينير بيتازينيا تسائلا إتوم نتهنس أزو سرحو إيرتراويان إتهنس أزو سريحو مستودئي نتوم كلت تخنفتات إيروم زنوبر حاتس أون كفرسون كلو اتخلو قلبتن جيزيان زود اتقباب هادشدش كيبل برتو سقاات نيروام نفاريد كتمثل انتقويناقن اتمدقا فيك إلا اللو شعيا فياتا الليرو كلتا اخنافا ابحاوهو تنتقلت إلو نفاريد تمثل اتي انجينير بقعتو نممزان شقوت حيزو نابحان تخنف ديبو فتينواي بحال منال باتن تفاريسو هيواتو خطف فيات تاليرون بقار بخمز بهاقن تقبابنيا تسريحا كلو بقار تدي كوز تهانسقون تمنيخا فولي وكات انكرسن بزلو منادقيو تانيحنا كلو زي بقار تدي كوز تهانس أبايتي مبوك قلعو ملكعو كأرزو كحلو اللي يقبا نسو بغندو كي عانو خطقن زخوان يقول ملكعو زهس السقوم تخيوسات انقاقي كقبار متقبئي انتخوان اقن اي قدن بفياتا اللي يروخن جمر عبكن دي ملكعا مماليسو ليسو قوليحو نرا اياقات مستقن نوز اعتنياتات بس احتي تمارخن نازي اسكنت فقال لنا زبلخو مسلو بغنميان بدحريان نلعلو ويت زبالو رشانا تاني تقوم يوو ايا تقر كيرالا بتاعمز حزينيو ابتقاء حانتي بلو بيولدين سمياوي تنسا نخلو تخباب زي مساسل كرت حيزا عبلي لاتا ناي حبرس قدفو نفيات تالي روت راي زيكوني نخلو تخبابي عقب كاب بوز اوتاز نوحت مشلا وين عوف وين ونشف وكواز بحال هنسا ناقفاخي فيات تالي روباه كي بلا متان كي ترقيه بقد مئات قتيرا مع تخت عدسو زمزقت كتمثل كدن مع اسنو سوتقراي بختما مزقب قدايف قله هيلو عين خازر رخب زنبرا مرئيت بانوراما قرد تابيلاتو اسكبزي احلفو بهاليت يا مسلني شمت احيزا قتر شوهات كعسو اكباب احبركوا صبو زبلو وزحات يوم اتمهنات مع استتقاليو اتملكع نايتهنسان كباب ننبر اتنقلو وطاعتينياتات بسحة هاقرنا زي سحبن مس كبابينان كالقوط هاقراتن زودا درنا تنتاو كرستاتنا كبلاشون كهسسنقن اي قدن مبقلاو ملكعوس بتقداس النت كأكب نيرو اتعاب النتات بوزحيو اتالعلي سس عامد زقبرتن بقرصتن شعوز فرياز نبرا ريديو تاز تهانسات بارزيلي التحقف هنسا أرت ديكو نرئي نيالا سلال كبارو كتمسل ابتقى أزوزو
نخلنا بأسر كبابي اللاتات عبت سأقم إنشورانس نبركة بدحريون كدمي أنزلو بوحلنا التوقاتو توحا حالون أب قزيت إليان زي تصرحو بلاتاتن هنساتاتن أب كندين رأيو بح زبلن بغنكن زي تحازن ريشانات إنشورانس نبر انتايكيو أرتديكو زبحال كدي كوم أزبحال نقري اللن إيلوم دايما دي إيلوم زحانت وانك مسلا أفلبن نفيحن بمتلع نقول لخباب شفن إذا نحجي إنشورانس كاب إن معاست عايش أب كبابي زي حداس إنشورانس كوكورا قصاز دالياس معاست ساينن ودي الدرمنج أبت إيه ويقر أبن متاويان زي قطعت هلو ونانيزا بأرت ديكو زي تسرحت فيلا نرأي كن دي متعر راي جيرو لا تنايك أدن وكابيان مبوك ولاو ملك عن نخ عقب نخ نبر لا كتصبغلو تراي زي كوني أبتيت انتاو كدي زلو ومست مقارن كم كرسي نخ تنبر زي تسمعو حلاف النتن يرئي أبن نتاو سقومتي يبلا تحساس با مونوبوليوخي فابريكاش غاراغاش كابتن عب عالم زلوا عدن نقطه نسعتات حانتيا حجيقن نتسقنا تشفينا نهتلكم مبوك قولاو ملك عامتان كي حاسس ديو ويس نختلوات تتسقنا يخدانا نادا أمبر دحر زر ايو ايه كنتسبيناس كي أطات ببزحي زر كبل زوريا كاب جزاخني شاب جودناك قدام منيليك ماكل شوق أبيلكا ناب فورتو كاب فورتو بخباب فيات حليفكا ناب جزاباندا كاب جزاباندا نجزاخني شا كم زت قالن كإلات السنة هنس آي أمتو إزي بحرفة في جمجم حاد ربعي كاب صفحة اسمراء يتقالل سلزي أبز تاريخ وزورياتات مس أرت ديكو زين مساسل هنس آ نخيس الرحن إتي تخبابي زركب هنس آتات دما بقبو كعقبن نولود ولدو كسا داقرن يقبا ككم تزمرت كايون زلكار سمالن مسرحن تدلي نزي تاريخاو بوتاتات قرمو مغنطات انتامتو نحدستي كالو بوتاك في الليل يقبع نابنت اباي تسمبل كوم اونا بكبابي ازركب سبيس 2001 اما يتمناي بروجكت سجن كابت تاريخو زورياتات واتس اسل ازي تهانتي نتسبعي كتمانا بزوح زي تصلو يكونن سلزي انتا عينة هنسا ابي بخمي مجمريا اب قمتي اتو يقرامكم فورتو ابت تاريخو هنساتات زركبالو كبابي ازلا كمك أمامتا فولي يقاربو تواهيبوا تمنيقا انتايز مسل هنس آمتا قبعا بزيكا كلتا نووحت هنس آتات سقيلكا شليح كالي إزبلا عيبلنن كلو تي باق قباب كدما بإرترا زن الدغزن برا هنس آتاتا ودا ديركا إزنا حجي متساوتيو هنس آتات فورتو وشت أنم ستا أتون كامو زربا يبلون كدون باقا فسلاسي زخونا جنزب زلوا متسئلو أب كنميت ويدحريت كان بزاقلي زخون هنسا كدم مبالس اي قدن مكو تسعاري قبرلو انت زيلو نزا أب كلتا شح عامة مهرت أب عالم قداميتي انتر كونتيننتال هوتيل بومخانا ان حبنا اللا هوتيل
بگونا متیلم عبت زبلارشان که نت کترای یه فرق. سلازی کبرات عزبتی ابزی کن زخخرون ندلیو نت متاتلو. ابتیک زیتی زت هندسو عبیتی بینتوتات سرگیاتات زت فلعلیو هندساتات. اتوم نت فزوتون زهندساتون ویگنزب زوتون بعد ویانو کانتونو بسعری ایرتراویان آیاتاتنان آبوداتنانی کون کون کیلو. نزت تاریخو ارستات نمک ابدما نت نگده عبی کونالو. متقان زدلیو با آگا متقان. ملك عزه السسمك إيار زي متنكاف كم تعقد دي منازل تقسنايو مسؤو زي مساسل ترهنزا مهنات قطت إرك قبر اللوو تبقزي مقزاتي كم بعلنيالا إنشرانس نبر زي تهنزو لعلعاق منايو نردو مخنياتات بدحري اوغن سلامنتاي قطت إر زي تقبر اللو نمات أخا كمي يخوخون نعوز قومت أكالالا كمي ياخد سرح حبيرنا كنرئينا نلومي إذا ودحانكم أبقال إتحستونا نخنسجر موزيكا كنقابزوكم. عزبتی عبست فلایی کبابی تا تزبنا عب گزی حزن زگبر سن سرعتی فلاییو گلینا نزخونه خون موت موت بمبال امریرنا حزن عب حزب کن عماقن زت فلاییو نکباب بارون تو خون وسده کمومو حس ارزبلت حستو عدالینا کمرلنا حبیرنا نکتاتل
ኣብሄረ ኩናማ ስነ ስርዓት ቀብሪ ካብ ናይ ካልኦት ኣዝዩ ዝተፈለየ እዩ። ሞዋቲ መንእሰይ ምስዝኸውን መሪር ሓዘን ይግበር። ሞዋቲ ዕድሚኡ ዘእከለ ሽማግለ ምስዝኸውን ግን ከምዚ ዓይነት ኣገባብ ይግበረሉ። ብእልልታን ጓይላን እናሰንኻ ከማኻ የፅንሓና እናበሉን ስምዋት እናጠቐሱን ሃየበል ተቐበሎን ምጻልካ ኣለና ንኣምላኽ ማለት እዩ። ሬሶኦም ሒዞም ናብ መቓብር ይጓዓዙ። እዚኦም ኣብ ከባቢ ባሮንቱ ዝሞቱ ዓብ ሰብኣ እዮም። ደቂደቁ ዝኾነኦ ዓለባ ገዚአን ባንዴራ ሒዘን የለሓያ። ቀንዲ ቤተሰብ ዝበሃላ እኳ ብኽያት ዘይተርፍ እንተኾነ ምኽንያቱ ሞት ሞት ምዃኑ ስለ ዘይተርፍ ሽማግለታት ምስ ዝሞቱ እቲ ሓዘን ደረት ኣለዎ። ብስሓቕን ፀወታን እዩ ዝስነ። ሬሳ ክሳብ እቲ ጉድጓድ ዝኩዓት ኣብ እግሪ ፅላል ይዕርፍ እሞ ደቀደቁ ወይ ኣዝየን መቕርብ መዋቲ ዝፈትዎ ወይ ዝጥቀመሉ ዝነበረ ይኹን ካልእ ቅብኣትን ጨናን ይለኽኦ። ምልክት ፅቡቕ ፋል ኪድ እሞ ለምለም ይፅናሕካ ራሕሲ ይከተልካ ብምባል ቆፅሊ ጉንቦ መሸላ ኣብ ርእሲኡ ይቕምጣሉ። እዚ ኩዳዳ ዝበሃል ፍሉይ ኣብ ሓዘን ዝዝውተር ዜማ እዩ። ሬሳ ቅድሚ ሓመድ ኣዳም ምልባሱ እልል ይበሃል። ሽዑ ዝኾነ ክበኪ ወይ ከልቅስ ዝፀንሐ የቋርፅ ይኣክል ሱቕ በሉ ንማለት ብእልልታ ምልክት ይወሃብ። ጉድጓዳ ኳዕትኡ ፍልይ ዝበለ ቅርፂ ክህልዎ ግድን እዩ። ሬሳ ሓመድ ኣዳም ቅድሚ ምልባሱ እቲ ቤተሰብ ከካብ ዝመፆ ሓድሽ ዓለባ መግነዚ ሒዙ ስለ ዝመፅእ ብታሕትን ብላዕልን መግነዝን መጎዝጎዝን ይግበረሉ። ሬሳ ጉድጓድ ምስኣተወ ጥንቅልዒት ዘይኮነ ብጎኒ ንጎቦ የደቅስዎ። ኣእማን ወይ ሓመድ ብቐጥታ ነቲ ሬሳ ኣይትንክዮን እዩ። ኣብ ብሄረ ኩናማ ብከምዚ እዩ ዝርበብ፣ ዳሓር ጭቃ ይልጠፍ። ተስካር በብቀቢልኡ ዝፈላለ እኳ እንተኾነ ንሽማግለታት ዝግበር ኣገባብ ተስካር ዳርጋ ተመሳሳሊ እዩ። ፀወታ ብዝተፈላለየ ዜማታት እናተዘናጋዕካ ስዋ ዳጋ ክስተ ይወዓል። መዋቲ መንእሰይ እንተ ደኣ ኮይኑ ግን ፀወታን ጨፈራን የለን። ማማ ግን ያንማ አባቴ ክሸናይስን አንድ ገበንቴ ላ ኩናም ኮ
عزبتي نلوم شزد دالنا لكم مدبك انديل أبزي ودينا لنا رئيتوكم حبريتوكم أي فلينا كساب زمد السولوسكا دحنك أنيو